مون کي ايترو ٻڌاء جهوليلال. هو تنهنجي پلي تي سواري ڇو؟ مون کي ايترو ٻڌاء جهوليلال. تنهنجي پلي تي سواري ڇو؟ تون ته شاهن جو شاهه آهين. ليلا ٿئي نياري ڇو؟ تون ته شاهن جو شاهه آهين، ليلا ٿئي نياري ڇو؟ ها مون کي ايترو ٻڌاء جهوليلال، پلي تي سواري ڇو؟ مون کي ايترو ٻڌاء جهوليلال. پلي تي سواري ڇو؟ هن ڀڄن جو ارٿ اهو آ، سار اهو آ ڪي سائين امر لال پلي تي سواري ڇو ڪندا آهن؟ ها نه جيئن گجانند ڀڳوان چوهي تي ڪندا آهن، ڪارتڪ مهاراج ڪنهن تي ڪندا آهن؟ مور تي ڪندا آهن، ڀولي بابا نندي جيء تي ڪندا آهن، امبي ماتا شير تي ڪندي آ ته ڪهڙو راز آ، ڪهڙو رهسيه ڪي اسان جا سائين ورڻ ديوتا مڇيء تي پلي تي سواري ڪندا آهن، ان جو ئي ڀاو سندر هن ڀڄن ۾. هري رام. ساري دنيا ڀلي جل پيئندي آ. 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 پر مڇلي نه تنهن بن رهندي آ. پر مڇلي نه تنهن بن رهندي آ. ها پر مڇي نه تنهن بن رهندي آ. پر مڇلي نه تنهن بن رهندي آ. پلي کي پيارو مان، مڇيء کي پيارو مان، ڪيان پلي تي سواري ٿو. مون کي ايترو ٻڌاء جهوليلال، تنهنجي پلي تي سواري ڇو؟ ها مون کي ايترو ٻڌاء جهوليلال. تنهنجي پلي تي سواري ڇو؟ ها مون کي ايترو ٻڌاء جهوليلال، تنهنجي پلي تي سواري ڇو؟ ڀڳوان جو جيڪو ناتو هوندو آ پريم جو هوندو آ ساڌ سنگت جي سڄي جڳ جو سهارو جل آ ان ۾ ڪوئي سنديهه ڪونهي سڀ پراڻي جل پيئندا آهن اسان جا امر لال سائين ڪيول سنڌين جا ديوتا نه آهن، سڀن جا ديوتا آهن. هر ماڻهوء کي، هر پراڻيء کي جل جي ضرورت آهي. چئو هري رام. ۽ جل جا اڌشٺاتر ديوتا اسان جا سائين امر لال ڀڳوان سڀن جا ديوتا آهن، سڀن جا پوڄ آهن. پر اسان انسان ڪيول پاڻي پيئندا آهيون، ياد رکجو. ليڪن ڀڳوان جي جيڪي سواري آ، اها پاڻيء ۾ رهندي به آ. ها نه مڇيء کي اگر 5-10 منٽ ٻاهر ڪڍو ته اها پراڻ ڇڏي ڇڏيندي آهي ۽ انسان کي پاڻي جي اندر وجهو ته پنجين منٽي ۾ پراڻ نڪري ويندا. هري ڪرشن. ته ساري جڳ جو سهارو ته پاڻي آ پر مڇي جي پريت ڪجهه وشيش آ. ته مان لو اسان جا امر لال سائين چون ٿا اهو پريم جو رشتو آ.